تے کوئی سجیشنز ہوون تے او انہیں کوں کیویں سالو کرݨے، تے ٻہوں سارے مسائل جیڑھے ہوندن۔ مسئلہ نہیں، مسئلہ اے ہے جو میپنگ کیویں ہووے، کیڑھی کیڑھی جاہ توں مارچ نکلݨا چاہیدے، کیڑھے کیڑھے شہریں کوں مس کرݨا چاہیدے، مطلب پروڈکٹیو اگر نہ ہووے علاقہ، انہیں فاصلہ زیادہ ہووے تے لوگ نہ ہوون، اے وی ہک مسئلہ ہے۔ فنڈنگ دا مسئلہ ہوندے تے سوشل میڈیا ایکٹیوزم جیڑھا ہوندے، او وی اوکوں اپݨا نظر وچ رکھݨا چاہیدے۔ تے ٻیا اے ہوندے جو اڳوں تے جیڑھا موبلائزیشن ہے، جو لوگ کیویں کٹھے تھیسن، او کیویں اساں تھی سڳدے پاسیبل۔ تے اوں سلسلے وچ اساں اے اڄ دا جیڑھا نا کٹھ کیتے، چھوٹا جیڑھا میٹنگ مشاورت رکھی ہے، تے ایں سلسلے اچ ڳالھ بات تھیسی۔ تے اوندے واسطے جیڑھے ہن اساݙے کنے جنہیں ایں مدے دے اتے ایں پراپر جیڑھا ہے نا کم کریندے پئن، صفدر کلاسرا تے فضل ہن، تے انہیں کوں اساں خصوصی طور تے سݙیے جو آؤ اساکوں آگاہ کرو جو سچویشن کیا ہے، آیا اے کݙݨ تک فیزیبل ہوسی، کݙݨ تک اے تھی سڳدے یا اڳوں تے کیا چانسز ہن، تے او اساکوں آگاہ کریسن۔ ساݙا دوست ہے اسد بزدار، او فیکٹس اینڈ فگرز جیڑھے نا گورنمنٹ دی ویب سائٹس کنے چاتن، تے او میں تہاݙے نال شیئر کرݨ چاہساں۔ اے این ایف سی ایوارڈ ہے، اوندے وچ شیئر سول سروسز وچ تے یونیورسٹیز the ratio, اے ترائے کرائٹیریا انہیں رکھن۔ تے پہلے N F C award, national finance commission دا ایوارڈ، اوندے وچ ہر صوبے کوں پیسے ملدن اوندی آبادی دے حساب نال۔ تے پنجاب وداؤٹ سرائیکی پراونس اے ہوسی 766 ارب روپے، کے پی کے ہوسی 430 ارب، سرائیکی وسیب دا حصہ بݨسی 435 ارب، سندھ دا 596 ارب، بلوچستان دا 236 ارب۔ یعنی کہ ساݙا شیئر کے پی کے تے بلوچستان ݙوہائیں کنے زیادہ بݨسی۔ سو این ایف سی ایوارڈ وچ ریونیو جنریشن وی آکھ سڳدے ہو۔ ٻیا ہک کرائٹیریا ہئی سول سروسز، فیڈرل سول سروسز۔ اوندے وچ پنجاب دا کوٹا بݨدا ہئی 50 فیصد تے سرائیکی وسیب دا بݨدا ہئی پنجاب دے کوٹے چوں انہیں اے بھکر، سوری، ایندا جیڑھا سرائیکی وسیب دا جیڑھا جغرافیہ ہے، انہیں اے رکھیا ہویا ہے جو ڈی جی خان، ملتان تے بہاولپور ڈویژن انہیں رکھیا ہویا ہے۔ اوندے حساب نال اساݙا فیڈرل سروسز وچ حصہ بݨدے 30 پرسنٹ پنجاب دے حصے چوں۔ تے ساکوں ملدے 12 کنے 15 پرسنٹ، یعنی ادھے ادھے دا فرق ہے۔ تے ترائے میجر جیڑھے ہن نا، اے بیوروکریسی والے ادارے، D M G, O M G تے پولیس فیڈرل دے، انہیں دی جیڑھے گزٹڈ آفیسرز ہن یا سول سروسز، انہیں دی تعداد ہے 1086۔ تے پنجاب دے شیئر وچوں کلھا لاہور ڈویژن دے 43 پرسنٹ ہے، راولپنڈی ڈویژن 18 فیصد، گوجرانوالہ 19 پرسنٹ تے ملتان، ڈی جی خان، بہاولپور تریہیں کوں ملا کنے 20 پرسنٹ بݨدے، جیڑھا کہ کلھے لاہور کنے ادھے کنے وی گھٹ ہے۔ اے اتنے الارمنگ لیول تے ایکسپلائٹیشن جاری ہے۔ یونیورسٹیز دا جیڑھا ہن ڈیجٹس، او اے ہن جو پبلک سیکٹر دی پہلے ڳالھ کریندے ہیں، اوندے وچ اپر پنجاب وچ ہن 33 یونیورسٹیز تے سرائیکی وسیب وچ ہن 11، مطلب اپر پنجاب وچ 75 پرسنٹ تے اساݙے کنے 25 پرسنٹ، ٹوٹل 44۔ سٹی وائز ڈسٹریبیوشن وچ اگر ݙیہدے ہیں تاں اپر پنجاب وچ کلھے لاہور وچ 16 ہن، پنڈی چھی ہن، فیصل آباد وچ پنج ہن تے ٻنہیں وچ ہی ہک ہک ہن۔ تے سرائیکی وسیب وچ ملتان وچ چھی ہن تے بہاولپور وچ ترے۔ مطلب کہ کلھے لاہور وچ 16 یونیورسٹیز ہن تے ساݙے پورے سرائیکی وسیب وچ 11 ہن۔ اچھا، پرائیویٹ سیکٹر دی اگر ڳالھ کروں تاں اپر پنجاب کی 26 ہن تے اساݙے کنے صرف ݙو ہن، یعنی کہ ساݙے کے 7 پرسنٹ تے انہیں کنے 93 پرسنٹ، ٹوٹل 28 اے ونڄ بݨدے ہن۔ اچھا، اگر ہک ٻیا ہک ہئی جو کوٹا ساݙا فیڈرل یونیورسٹیز وچ اے ہوندے جو ہر صوبے دا، ہر علاقے دا کوٹے دے حساب نال ایڈمیشن ملدے۔ تاں ہݨ اتنی زیادہ اگر ایجوکیشن انسٹیٹیوٹ دی بہتات ہے اتھاں، اساݙے کنے کوئی نہیں، تاں اساݙے جیڑھے تونسے والے کوں لاہور والے نال، جیڑھا بیکن ہاؤس یا بلوم فیلڈ ہال دا پڑھیا کھڑا رہندے، اساکوں اوندے نال کمپیٹ کرݨا پوندے۔ اے وی ہک انتہائی ایکسپلائٹیٹو ڳالھ ہے جو اساں اینجھے انوائرنمنٹ وچ کھڑ کے وی اساں انہاں نال کمپیٹ کرݨا ہوندے۔ ہک ٻیا we point ہے جیڑھا شاید ٻیا، جی ہاں، ہک یاد آ ڳیا جو فیڈرل جیڑھا سول سروسز ہے، انہیں وچ 1973 دے آئین دے آرٹیکل 27 دے تحت زوننگ کیتی ڳئی۔ اوندے تحت جیڑھا ہے نا نوکریاں ملسن، ݙتیاں ویسن، اگر کوئی گھٹ ڈیولپڈ ہے تاں اوکوں ݙتیاں ویسن۔ ایندی میعاد رکھی ڳئی 20 سال۔ تے 1996 وچ جیڑھا ہے نا ایکوں ولا رینیو کیتا ڳیا، ایندی میعاد 40 سال تھی ڳئی تے 2017 تک اے رہیا۔ تے 2018 انہیں ولا کنٹینیو کیتا تے 1918، سوری، 2018 وچ ہک عدالت نے، لاہور ہائی کورٹ نے آکھیا جو ایکوں منسوخ کر ݙتے تے او جیڑھا زوننگ ہئی او وی ختم تھی ڳیا۔ مطلب جیڑھا اساݙا بیوروکریسی یا اے والا حق ہے او وی اساݙے کنے چھکیا ویندا پئے۔ سو انہیں کے اندازہ لا سڳدے ہو کہ ایکسپلائٹیشن، ناانصافی، ظلم کیڑھے حد تے ساݙے نال کیتی ویندی پئی ہے۔ Thanks so much. تہاݙے ہتھوں لکھاں ایکڑ، یک جنبش قلم لکھ ایکڑ شفٹ تھی ڳئے۔ اے تہاݙے وسائل نال حشر تھیندا پئے۔ ایکوں جتنا دیر تھیسی، تہاݙے وسائل تہاݙے ہتھوں ویندے پئے۔ صورتحال اے ہے مردم شماری دی، بہاول نگر ڈسٹرکٹ دے وچ پنجابی زبان 92%۔ پورا ڈیموگرافک چینج، تہاݙی زبان دے اتے کیویں قبضہ تھیندا پئے۔ آباد کاری تھیسی تے مردم شماری اچ ولا حاصل ہو۔ ہک ݙینہہ 1 لکھ ایکڑ وی لاؤ چا زمین، میں تہاکوں آہدا کھڑاں، اے ریکارڈ دے اتے ہے۔ تحصیل تونسے دے وچ نو رکھے ہن اور انہیں نو رکھے دے وچ تحصیل تونسے دا کوئی ہک بندہ مقامی ہک مرلے دا بینیفشری، ہک مرلے، نو رکھے دے وچ، یعنی کہ ہزاراں ایکڑ زمین ہے۔ اور او رمک دے کولوں آنگرا دے وچ او فوج کوں الاٹ تھی چکی۔ باقی دی تیاری ہے، پھر منصوبہ بندی شروع تے بھی شروع تھی۔ اے اتنا، تساں ایکوں جتنا لیٹ کریسو ویندے، تہاݙے ہتھوں تہاݙی آبادی اور وسائل ویندے۔ اس اکثریتی علاقے جیڑھے ہن، اتھاں اگر پچھلی مردم شماری چاؤ چا، اوندے وچ 85%، 70%، 92% بہاول نگر تک میں ݙسݨا چاہاں کہ او پاپولیشن پنجابی نہیں۔ ایکوں 4 سال، 5 سال، 10 سال مزید اگر لیٹ کریندے ہو تاں ایندے بݨݨ وچ تاخیر تھیندی ہے، تاں ولا او صوبہ سرائیکی صوبہ نہ ہوسی، او ولا پنجابی اکثریتی صوبہ ہوسی۔ اس ذہن وچ رکھو میری ڳالھ کہ لانگ مارچ آخر کیا مطلب، ایندی ضرورت کیوں پیش آ ڳئی ہے؟ ساݙے وی ٻال ہن، اساں گزران وی کرݨی ہے، روزی روٹی انہیں دی وی کرݨی ہے۔ کچھ ایں کہیں کوئی ساݙے کوئی چونچلے یا کوئی شوق ہن، اے اگر اڄ نسے کریندے، آوݨ والی نسل توں کݙہیں معاف نہ کریسی۔ اے سارے، اے تاریخ ہوندی رہندی ہے۔ تاریخ کہیں کوں کوئی معاف، جیندا جو کردار ہے، او تاریخ وچ لاتھا رہندے اور اوکوں آہدے کنے تہاݙے ٻال پڑھدے رہندے کہ ساݙے وسائل کیا ہن اور انہیں دی لٹ مار وچ ساݙے بزرگ، ساݙی نسل کیویں ستی پئی رہ ڳئی ہے اور انہیں کیتے کوئی جدوجہد نہ کیتا۔ اے اگر تاریخی طور دے اتے اے دروہ، اے الزام تساں برداشت کر سڳدے ہو، تے مزید جتنی تہاݙی دل آکھے لیٹ کرو، ورنہ اے ہݨ منٹ منٹ، گھنٹے گھنٹے the late وی سرائیکی صوبے کیتے اور سرائیکی لوگے کیتے، سرائیکی وسائل کیتے انتہائی نقصان دہ۔ صفدر تہاکوں ݙس ڳئے کہ وفاق دے وچ ہݨ کوئی وی جماعت، پچھلا الیکشن، آوݨ والا تے ایندے مزید ہوسی نا، پچھلا الیکشن اگر جنوبی پنجاب صوبہ محاذ معرکہ کوں بݨا جوڑ تے پی ٹی I کوں شفٹ اگر نہ کریندے، اے انہیں 46 سیٹیں دے اتے اڄ مرکز وچ حکومت کریندا ٻیٹھے، جیڑھا سرائیکی ریجن کنے اور جنوبی پنجاب صوبہ محاذ دے شکل وچ نکل۔ اور اڄ انہاں دے منہ دے اتے سرائیکی صوبے دے اتے ڳالھ کرݨ، انہاں دے منہ تے چھالے تھیندے۔ جنہیں پورا الیکشن اور پوری گورنمنٹ سرائیکی ریجن دی وجہ کنے کریندے ٻیٹھے۔ 3 سال تھی ڳئے، 90 ݙینہہ دا وعدہ ہا۔ مطلب ہے دروغ گوئی دی کوئی حد تاں ہوندی ہے، مطلب کوڑ دی کوئی تے لمٹ رکھو۔ چوتھے سال اچ تساں ویندے پئے ہو۔ اڄ وی تساں مطلب ہے کہ تہاکوں باقی جماعتاں اڄ آکھن، پیپلز پارٹی آہدی یار اے ساݙا بل چا گھنو تساں سینیٹ والا، اساکوں کوئی اعتراض کائنی، تساں آنو اسمبلی اچ، اساں تہاݙے نال کھڑدے ہیں۔ اوندے باوجود تساں ڳالھ کرݨ کوں تیار کائنی وے۔ تساں ڳالھ نہیں وے کریندے۔ نون لیگ تاں فریق مقدمہ ہے۔ جیلے میں بھرا دے کٹھے حویلی ونڈیساں، میکوں بھرا سوکھے نہیں انج کر ݙیندا۔ جتنا پیار محبت دا رشتہ ہووے، اتھائیں وی انچ انچ دا رولا پوندے۔ تے جیڑھا مطلب ہے کہ ساݙے کولوں 550 ارب اینولی چاہندے کھڑن، اس دا آکھساں پلیٹ اچ پیش کر ݙیسن صوبہ۔ نون لیگ آکھسے آؤ تساں جیڑھے تے صوبہ ہی وے۔ باقی وسائل توں نے زمینیں دے اتے، مطلب اے تھل دے وچ ہکے ݙیہاڑ اچ ملٹری کوں 85,000 ایکڑ زمین سرائیکی دی علاقہ، 85,000 ایکڑ۔ او زمین جیڑھی فاریسٹ لینڈ ہے، جیڑھے جنگلات دے کانسٹیٹیوشن اور آئین دے تحت نہ تساں اوکوں لیز کر سکدے ہو، نہ نیلامی کر سکدے ہو، نہ کہیں کوں الاٹ کر سکدے ہو۔ او زمین 85,000 ایکڑ انہیں ہک منٹ وچ ملٹری کوں۔ اتھوں دا کیوں ݙساں؟ میں جھانگرے دا ݙسیندا کھڑاں، ہاں۔ تے ہیں تحصیل دا ݙسیندا کھڑاں۔ ہیں تحصیل وچ نو رکھے ہن، 50,000 ایکڑ رقبہ ہے جنہاں۔ کہیں کنے 10 مرلے کتھوں دے، کہیں نوجوان کنے ہن، بے روزگار کنے۔ کوئی کہیں گھدن تاں ݙسو۔ تاں اے انفراسٹرکچر، روڈ، ہیلتھ دیاں سہولتاں، مطلب اے کیڑھا کیڑھا رووݨا۔ باقی جیندی جتنا او ہے، میں تاں اے مطلب تہاݙے سامݨے وعدہ کریندا پیاں کہ میں لیے کنے توڑ ملتان پیدل ٹرساں، ہیں سنگ نال، ہیں مارچ نال۔ باقی سوچیندے کافی عرصے کنے پئے ہاسے، مطلب ہے کہ کوئی مختلف طریقے the activity تھیوے۔ جیویں 2018 چ اساں ریلیاں کیتیاں ہن، تے ہݨ تھوڑا جیہا اوں رپیٹ کنے ہٹ کے کوئی ٻی کسے کیتی ونڄے۔ تے ڈھیر سارے، خاص کر لوک سانجھ دے دوستیں دی کجھ میٹنگز، کجھ آئیڈیا آندے رہ ڳئن۔ ولا مارچ دے اتے ڳالھ مطلب زیادہ کنسنسس آ تھئے۔ ول مارچ کیتے آئیڈیا ہن کہ دمان دی پاسوں، روہی دی پاسوں، تھل دی پاسوں۔ ول ساݙا اے خیال ہا کہ ہݨ چلو اڳاں چا الیکشن وی 2 سال پئن تے اڳلے سال ٻئی پاسوں کشے تھی سڳدی ہے۔ تے مارچ دے اتے کنسنسس تھئے تے ولا تھل تے کچھی دی پاسوں، اور خاص کر لیے، مطلب دریا کنے لیہ شہر اور پھر ایویں کوٹ ادو تے مظفر گڑھ تے وچ ٻئے قصبے جمن شاہ۔ پنجابی لیگ نون لیگ نال فکس ہے۔ سندھ او پیپلز پارٹی دا بالکل گھر ہے اور قلعہ ہے۔ خیبر پختونخوا پختونیں دا مذہبی قوم پرست پنج چھ اپݨیاں پارٹیاں ہن۔ بلوچیں دیاں 14، 16 سیٹاں ہن تے تقریباً ایں کنے ادھے سٹیک ہولڈر ہن۔ تے لہذا ایہا 50، 60 سیٹ ہے جیں نے فیصلہ کرݨے کہ ملک وچ اقتدار کیندا ہے۔ تے لہذا ساݙے کولوں ووٹ دی تݙی ہے جیندے تحت اساں اے سارا زور مار سڳدے ہیں کہ اساں صوبے دی سٹرگل کیتی۔ تونسہ ہݨ لٹریسی دے حوالے نال سب کنے ٹاپ دی تحصیل ہے پاکستان دی۔ اوویں ہی جتنا زیادہ لٹریسی ریٹ اتنی زیادہ بے روزگاری ہے، اتنے زیادہ ہیلتھ دے ایشوز ہن، اتنے زیادہ اے ساݙے سامݨے اے جیڑھی روڈ دی حالت ہے انڈس ہائی وے دی، او کیا ہے کہ تساں ہرے ویلے بھڳیندے وے، مٹی پھکیندے ہیں، اے باقاعدہ قاتل روڈ بݨی۔ تاں آکھݨ دا مطلب اے تمام چیزاں ڳنڈھیاں ہوئے تاں صوبے نال۔ این ایف سی دا مسئلہ ہے کہ 530 ارب the budget تے او آندا کتنا ہے، او بامشکل اوندا ہک تریہائی وی کائنی آندا۔ صاف ظاہر ہے پچھے صحت تعلیم دا ایہو اثر ہوسی جیڑھا تھیندا پئے۔ وزیر کمیشن بݨایا، سارا کجھ کر ݙتے۔ جݙاں تک ساݙا صوبہ کائنی، ساریاں صاف ظاہر ہے، جیلے صوبہ آندے، اوندا سیکرٹریٹ پراپر طریقے جیلے صوبہ ہوندے، بݨدے، ول اے جیڑھے روزگار ہن، لکھیں دی تعداد وچ نوکریاں ہن، اے این ایف سی دا اتنا پیسہ ہے، ساݙی سب کنوں وݙی اتھاں جیڑھے ریسورس ہے آمدنی دا، او ایگریکلچر ہے، او بہتر تھیسی، نہراں پکیاں تھیسن، کھالے پکے تھیسن، روڈ بہتر تھیسن، ہسپتال بہتر تھیسن، سکول کالج بہتر تھیسن۔ اے ساریاں ڳنڈھیل ہن صوبے دے نال۔ اگر صوبے دے کیتے اساں نہیں نکلدے، ڳالھ نہیں کریندے، اساں خاص کر میں نوجوانیں کوں آہدا ہاں، جنہاں کولوں ٹائم we ہے، جنہاں کولوں انرجی وی ہے، اور خاص کر اے صاف ظاہر ہے ہک پیسفل پروٹیسٹ ہے۔ کتنا ٹائم اساں اپݨی انٹرٹینمنٹ وچ ڳال ݙیندے ہیں، کتنا ٹائم اساں اپݨی بیکار ایکٹیویٹیز تے ڳال ݙیندے ہیں۔ سرائیکی وسیب سیاسی کلچر جتنا ایندا جلدی بݨسی، جتنا تیز تھیسی، اتنا ہی ساݙا صوبہ دی جیڑھی منزل ہے، او بہتر طور تے ساݙا ہک خیال ہے کہ او اڳوں ہی تھیسی۔ ہݨ مثلاً تریمتیں وی مارچ ٹرسن۔ راشدہ ادی کوں اساں ارداس کیتی ہے، او جتنا اپݨا ٹائم کڈھسن، تونسے بیراج کنے سارے کجھ نیٹو لوگ، سیہل مور، موہاݨے شیخ، او وی ٹرسن۔ اگر تریمتیں ٹردیاں ودن، چھوہریں ٹردیاں ودن، تے پچھے حیف ہے سارے نوجوان گھریں ٻیٹھے رہن۔ پچھے مل ڳئی نوکری، پچھے تھی ڳئے کم، پچھے گھنی ڳئے صوبہ۔ ڳالھ تہاݙے نال اٹ نہیں وٹ ڳئی ہے، اے کاوڑ کرودھ دی نہیں۔ تاں اے ارداس ایہو ہے کہ اے صرف الیکٹیبل ایلیٹ تاں نہیں کہ انہاں وزیر اعلیٰ بݨنے، جیویں پنجابی میڈیا میں جرنلسٹ ہوتے آکھاں، نیوز روم میں اے او جی گیلانی صاحب دا پتر وزیر اعلیٰ بݨنے یا شہاب الدین دا بݨنے یا احمد محمود دا بݨنے، او تاں بݨنے۔ لیکن اے اتنے جیڑھے لکھیں تعداد دے نوکرے ہن، اے سیاسی ایلیٹ گھننے۔ اے پنجابی اسٹیبلشمنٹ تے پنجابی میڈیا دی ہک کنٹروورسی ہے۔ جیویں پنجابی لیگ، نون لیگ آہدی ہے کہ ہک نہیں ݙو صوبے، او ترائے ضلعیں صوبہ ݙیندی پئی؟ نہیں ݙیندی۔ ایویں ہی پنجابی اسٹیبلشمنٹ اور پنجابی اسٹیبلشمنٹ دی پی ٹی I. تو میݙے اے خیال ہے، ہک تاں ہک اساکوں ووٹ، پیپلز پارٹی ساݙے حق اچ ہے، اے این پی ساݙے حق اچ ہے، بلوچستان دی قوم پرست پارٹیاں حق اچ ہن، جنہاں سرائیکی صوبے دے آئینی بل دے اتے جیڑھا ݙو تریہائی نال پاس تھیا سینیٹ اچ، او پارٹیاں ساݙے سامݨے۔ جنہاں ساݙے صوبے کوں تقسیم کیتے، کنفیوژن کیتی ہے، اوندے اچ ہرڈل پاتن، او کہیں ویلے کیپٹل آہدن بہاولپور کرو، کہیں ویلے ملتان کرو، کہیں ویلے سیکرٹریٹ تے شر ڳنڈھیندن۔ آکھݨ دا مطلب ہے کہ ساکوں کوئی اکھیں کھولݨیاں پوسن، کوئی سجاڳ تھیوݨا پوسی، کوئی سیاسی کلچر بݨاوݨا پوسی، تے تاں ونڄ کے پندھ اڳوں آ تھیسی۔ اور ہݨ سندھ دی زمین ایویں اونے پونے الاٹ نہیں تھی سڳدی، اے جیویں تھیندی پئی ہے ساݙے تھل دی۔ اے 1.5 لکھ ایکڑ رقبہ نواں الاٹ تھیوݨ ویندا پئے۔ اے نہراں دے حوالے نال اگر ڳالھ کروں، اے ایندا بکھر دا تے لیے دا 1,46,000 ایکڑ رکھاں دے حوالے نال جیڑھا رقبہ پئے، ایں کنے پہلے جیڑھا پرویز الہی الاٹ کر ڳیا اسٹیبلشمنٹ کوں، او وی الیگل ہے، 40,000 پلس ایکڑ۔ تاں اے تھل دی زمین، تھل دے واسی کوں ڈیفینیشن کیتے ݙو مرلے اور ادھ مرلے نصیب نہیں تھیندی، اور اتھوں دے آئے ہوئے آباد کار کوں، او فوج دا ملازم ہے، او جوڈیشری دا ہے، او بیوروکریسی دا ہے، اوں کنے علاوہ بھی اے چنڳا کاشتکار ہے، اساں ماڑے کاشتکار ہیں۔ ساݙے لوگ کیا گھٹ پیداوار حاصل کریندن؟ او چنڳا کاشتکار ہے تے سیالکوٹ کھڑے، گوجرانوالہ کھڑے، فیصل آباد کھڑے، ساݙے کہیں بندے کوں تاں ہک مرلہ ہی نہیں الاٹ کیا۔ تاں آکھݨ دا مطلب اے کہ ٻہوں سارے وسائل ہن ساݙی وسوں دے، جیڑھا کہ اساں کوں ٻہوں سارے نوجوانوں کوں ایندا اندازہ ہی کائنی۔ اے بکھ ننگ نیچرل نہیں، قدرتی نہیں، اے لوٹ کھسوٹ دے اساں ہیٹھ آئے پئے ہیں، اساں ہک کار دے ہیٹھ آئے پئے ہیں۔ اساں ہر اپݨے ایم پی اے، ایم این اے، ہݨ کیا ہن ایم پی اے، ایم این اے؟ جیڑھی پنجاب وچ حکومت آوݨی اونچ پیسن، کیوں کہ تھاݨہ پٹوار دے تھرو اساں اپݨا حلقہ جیت سڳدے ہیں اور ایہا سیاست کرنی۔ اساں اے ݙاکٹر بݨنے، اساں اے پریشر پاوݨا ہے کہ اے ایں سیاست دے اتے کہ جیڑھا پنجاب دی موجودہ حکومت وچ ایں ڳالھوں پارٹی وچ بھڄدا ویندے، اوں گروپ وچ یا اسٹیبلشمنٹ دے کہیں گروپ وچ، کہ میں اپݨا پنجاب حکومت وچ شامل تھی کے تھاݨہ پٹوار کنٹرول کر کے حلقہ کنٹرول۔ اساکوں اوندے اتے سخت تنقید کرنی چاہیدی ہے کینڈیڈیٹ دے اتے، اور خاص کر مسلم لیگ نون، ایندے وچ کوئی ݙوجھی رائے نہیں کہ سرائیکی صوبے دی سب کن وݙی ولن پارٹی مسلم لیگ نون ہے، اور ݙوجھی پاسوں پنجابی اسٹیبلشمنٹ، اے پنجابی لیگ ہے۔ تاں آکھݨ دا مطلب اے ہے، تساں جو سمجھدو اپݨی سجیشن ݙیو، کھل کے ڳالھ کرو، سوال کرو، کمنٹ کرو، اور خدا دا ناں ایوے کہ اکتوبر دے اینڈ which, نومبر دے شروع دے وچ ایں مارچ اچ شریک تھیوو۔ ایں مارچ اچ جیڑھی پھاہے لڳݨا ہوسی، او فضل، اساں، نظامی صاحب، اے ساری سنگت، زلفی، اساں لڳݨ کوں تیار ہیں۔ ایندے کوئی پھاہے نہیں لڳدے۔ بلوچستان دا ایکٹیوزم ایں کنے زیادہ اوکھا ہے، سندھ دا ایں کنے زیادہ اوکھا ہے، پٹھاݨے دا ایں کنے زیادہ اوکھا ہے۔ اساں پاکستان دے حق وچ ہیں، ایندے نال پاکستان مضبوط تھیسی، ایندے نال ریاست بہتر تھیسی، ایندے نال پاکستان بیلنس تھیسی۔ اے سیاسی، اگر اساں ایویں کٹھے دا سلسلہ تھیسی اور ایویں ہک ݙوجھے نال الیسوں اور ایویں سڑکیں تے نکلسوں، تاں ول ونڄ کے سارے نوجوان نیٹ تے ریسرچ کریسن، ہاں، اے ساݙی زمین ہی ویندی پئی اے، اے ساݙا روزگار ہی ویندا پئے، اے ساݙا پیسہ ہی ویندا پئے، اے ساݙا ہیلتھ the budget وی واپس ویندا پئے۔ اے تمام ڈی سیز، اے سیز جیڑھے پنجاب کنے اتوں وارد تھیندن چیویں چٹھے، تے اے وی صاف ظاہر جیڑھے صوبہ بݨدا ہوندے ݙاکٹر لاندی کہ سارے اپݨے سی ایس پی لڳن۔ سارے اپݨے افسراں لڳن۔ جیلے صوبہ ہوندے، پبلک سروس کمیشن اوندا اپݨا ہوندے، اوندی ہر چیز دے کوٹے اپݨے ہوندن۔ قائد یونیورسٹی داخلے تھیندن یا باقی یونیورسٹیاں داخلے تھیندن، کوٹے دے حساب تے تھیندن۔ او تاں اتلا پنجاب چڑھ ویندے، تہاکوں کیا ملسی؟ تونسے دے ہی وے، تساں یونیورسٹیاں ہݨ داخلے کیتے اپلائی کریندے کھڑو، کئی پڑھ کے آئے وے۔ اگر تساں اے سرائیکی صوبہ بݨیا ہوندا تاں تہاکوں فیڈرل یونیورسٹی دی بجائے قائد اعظم داخلہ ملے ہا۔ تہاکوں مطلب ہے کہیں پنجاب یونیورسٹی اور خاص کر مطلب ہے بی زیڈ you دے وچ اے صورتحال ٻئی ہووے ہا۔ جݙاں تک صوبے دی سٹرگل تیز نہ تھیسی، سرائیکی سیاسی کلچر نہ بݨسی، نہ صوبہ ملسی تے نہ ہی ݙوجھا کوئی ریلیف ملسی۔ میݙے خیال اچ ہݨ ویلا ہے اساں نکلوں اور ٻاہروں نکلوں۔ ٻہوں مہربانی۔